نڀاڳو، اهڙو گڏهه، نه ڪو جيڪو ڪم ڪري، نه وري ٿو کپي. ۽ ڏسان ڪو ماڻهو جيڪو کپرائجي. او يار موالي! ڇا ٿيوئي؟ هيڏي آ هيڏي. بيهه بيهه اچان ٿو اچان. اري پهرين تون مون کي هڪڙي ڳالهه ٻڌاء. صفا منهنجي زال جي منهن تي ٿي پيو آهين ۽ اهو به چڱي مون کي پويان سڏ ڪندي آ. بابا ماڻهو ڪم ڪار سان وڃي ان کي سڏ ناهي ڪبو. هاڻي ٻڌاء ڇو سڏ ڪيو اٿئي؟ گڏهه مون کي کپائڻو آ. گڏهه کپائيندي؟ ها. پوء تون ڀلي وڃي کپاء. تون کپائين نه مون کان کپي ڪٿي ٿو. ڪميشن گهڻي ڏيندي؟ 100 روپيا. هيڏي هيڏو چارو گڏهه ڪميشن 100 روپيا. حالت ڏس. ڀلا به ٻڌ 200 ڪري ڏيانء ٿو. 200؟ ها. هي ٿورو سو هڪڙو سو. نه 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 اهي ٿورا آهن ٿورا آهن. اهي به ٿورا آهن. هاڻي ڀلا ٻڌ هيئن ٿا ڪيون 500 جو پتو مون کي ڏي توکي گڏهو کپائي ڏيان. ها کپائي ڏيندين نه؟ ها ڇو نه کپائيندس، مان وڏو واپاري آهيان چريا، اڳي اڳي زماني ۾ جهاز تيل جا ڀرجي ايندا اهي مان کپائيندو هوس ايئرپورٽ تي. وڏيون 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 گاڏيون جيڪي هونديون آهن لاڏيون لاڏيون انهن جا به وڏا جهاز ڀرجي ايندا اهي به اسان کپائيندا هئاسين. اري ٻيون ته پري رهيون پر مان ڪمال ڪري ڇڏيو، مان ڏوڪڙ به جلدي کپائي ويندو آهيان، 200-300 هوندا آهن نه 15 منٽن ۾ پئسا ختم. ٺيڪ آهي پوء توکي 500 واري ڏيندس، کپائي ڏي مهرباني ڪر. هوڪو خبر ڇڏيس. آ چرو چرو ليمي جا گرما گرم گڏهه وٺو. اڙي ڪري ڇا ٿو؟ گڏهه وا ڪو ڇولا ٿوري کپائڻا آهن، گڏهه کپائڻو آهي گڏهه. اري يار معاف ڪجانء، هيڏي لعنت هوندي جو اڳ ۾ ڇولا کپائيندو هوس. پڪڙجي پڇيو. خير ڀلا نئون هوڪو ڏيان. تازو مٺو گڏهه وٺو. مٺو وري ڪيئن؟ گڏهه وا گڏهه حرام شيء آ، حلال ٿورئي آ. اڙي يار نشن پتن ۾ خبر نٿي پئي، بيهه ٿورو نشا لهن. هاڻي بس، هاڻي بس گڏهه تون مون کي ڏي، پوء ويهي ڏس ڪم ته ڪيئن ٿو کپايانس. ها هليا گڏهه، هليا گڏهه، هليا. بس تون هتي بيٺو هججانء. مان هتي ئي بيٺو آهيان. ويهي منهنجو ڪمال ڏس. هليا گڏهه ته کپايائين. هليا. اري هل. کپائڻ جو ٻڌي فشري ٿو ڪرين. هل. هليا هليا. هليا هليا. بهترين گڏهو. بهترين تازو گڏهو. ڇورو سيبتو گڏهو. اهڙو ڀلو گڏهو وري ملڪ ۾ نه ملندو. تعريف ٿو ڪيانء، تون به موت ڀر هل بشري نه ڪر. بهترين گڏهو. هلندو آ، هي ماڻهو سمجهندا ته فرسٽ ڪلاس گڏهو. هل هل هل. او ڀائو، هيڏانهن ته اچ. گڏهه کپائيندي آ. سلام عليڪم. هي ويڪو گڏهو آ. کپائيندو. هي سائين ڏاڍو ڀلو گڏهو آ. هي اهو گڏهو آ جيڪو لڏ ۾ ڊينگلا اڇليندو آ. هي غريبن جو يار گڏهو آ. بيروزگاري جو خاتمو گڏهو آ. هي اهو گڏهو آ جيڪو مالڪ هن کي وٺي ان جون سڀ پريشانيون دور. پاڻ ڪن تي پٽڪو رکيو ستو پيو هجي. گهر جو خرچ گڏهو پاڻ ئي هلائيندو. هي اڇلي گڏهو آ. بولان ميل کان تڪڙو ۽ بلو لائين کان به تڪڙو. وري ڪمال ته اهو آ نه هن جو، جيڪڏهن بلو لائين موري کان حيدرآباد تائين 3 ڪلاڪ وٺي، هي 30 منٽن ۾ پهچي. اهڙو ڀلو گڏهه وري دنيا ۾ نه ملندئي. انهي جي ڪري مان چوان ٿو ته تون ڀاء ماڻهو هين، ڏسڻ ۾ به سريلو ٿو اچين ته ههڙو گڏهو تون وٺ نه، جهڙو تون سريلو، اهڙو گڏهو سريلو. ٻنهي جي جوڙي اهڙي ڀلي ٺهندي، دير نه ڪر وٺ. معنيٰ منهنجو گڏهو ايڏو ڀلو آ، کپايان ڇا لا؟ مالي، بيهه، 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 بيهه هتي، هتي بيهه. مالي، اڙي ڳالهه ته ٻڌ. ماٺ ڪر، اڙي ماٺ ڪر، ڏسين نٿو ته گراڪيون ٿو ٺاهيان. ٻڌئي ته هي اهو ڀلو گڏهو. اڙا مالي. ها ٿي. ڳالهه ته ٻڌ، اهي خوبيون واقعي منهنجي گڏهه ۾ آهن ڇا؟ اڙي آهن، تڏهن ته مان همراهه کي ٻڌايان به ٿو نه. ته پوء مان کپايان ئي ڪونه ٿو نه.